السلام عليكم وعشك يا تحراها كبروا حسابته أونلاين أديكوا شو جوري جاي ميل كستا يجور كستا يوقف وقت كستو شوكتو واحد إنه واحد حسيت إنه هو رسول ضعيف كلا إني دبل أنجل إيدنتيتي ميل كستا فورم ودي كوسكا واحد حسوس ناتا كوستو ألفا أما كوستو إيفا إنه ليجي هاي مر تو كوست سكوير إيه ماينس وان مر كلا بعدين يصير ليجي هاي تو ساين سكوير x ماينس وان مركز هذا يصير لي هي كوس سكوير x إن هن هذا إن x إيه ما نقول قادني كوس سكوير a ما إن ماينس ساين سكوير a وحقه حسوس نتا ساين تو a أكرامه ساين تو ألفا ما ساين تو x إنه لي هي سو تو كوس x تو إن تو كوس a ساين a تانك نروح نقولها كا إن تو تان a divided by 1 minus 10 square a ayu 10 2 theta nole hestar waso dayf kale and in waxaan wal eegna tusaliyashii si proof jeen eegna and tusaliyashii waxaan samayni midna waxaan raacin half angle keen raacsan insha Allah wal midna kana ka shaqeynana in waxaan ni proof waxa waa proofing that involve identity and that involve identity that involve double angle identity وأيدنتيتي اللي هو بروف كلنا يلا الاستعمال ده بالأنجل كا يقوى كله بس لو هو أول هو الاستعمال لكن ده بالأنجل كا يلين كل ساعة أي نوع شيء ده نقوله أنت سوليشن هذا بعندنا يعني سؤال شو هو رأس سوق قارن سؤال شو هو رأس واحد لأن يلي كوسكت تو تيتا وحي إنه لقي هاي one divided by two tan تيتا بلاس كوتيتا and waxa la leeyahay in tani oo cotut and cosectut tahay in leegtahay inta aday sidii awl baan ku soo dhiganay ma loo proof kareenaya meela qaar kood baa dhabal angal naga noqonaya kambal doon in fahmo hada waxa la xusuusinaya hadaynu haysano sin 2t hadaynu haysano sin 2t inuu leeyahay maxaa la hada 2 cos t sin t haddu inta leeyahay sin 2t rugaalkiisu muxuu noqonayaa bal suudiina insha Allah oo rugaalka sinku muxuu ahaa cosecan buu ahaa cosec 2t haddu muxuu leeyahay waa inta halka la rogay reciprocal of sin 2t ayaa noo soo baxay cos 2t times sin 2t inta xasuusnaa kuwa kan la mid oo haddii haysano maxaa la hadlay sinka sin 2t tan haysano ee rugaalkiisana waa haysana istintaada isbeddel rugaal inta hal ay xusuusnaa kuwa kan la mid waxaanu sameynaynaa hadaba labada dhinac waa ka sanad dhinac midig taa badan dhinac midigtiin soo qaadayna furfurayna bottom right hand side bottom right hand side in abidihda dhinac midigta ayaa badan dhinacay noo soo qaadan waxaan oranayna 1 over 2 times tan theta plus cot theta wili meen furfure laakiin waxaan doonayaa inaan muujino din illa furfuray bin soo qaar okay ay kombalagaska ha maxay noo bedelmay tani bana ma soo dhiganay ee tanki ku dhigan way noo bedelmay ba basic identity ga wax ka war soo qaadanay waxaan la yahay marka 1 over 2 waxaan la yahay 1 over 2 kullu say tanka bedelna marka tanka ma haysana waxaan haysana sin theta divided by cos theta balas balas cotita hadan ma imanayna cotita nu xino leeyahay maxay waa cotita divided by sin theta wulle baan ka minan gaarin maxay ku shina basic identity is kibil ku jirna hore soo dhigna single identity min ku jirna en labada digo xibdo ma imanayna laakiin cha cha bay noqotayo LCM cotita cha ka sin raadina inta ta qos ku jirta ay LCM ka raadina maxaa LCM oo ahda وانا فطوي نص قال قوس فرو وتكون مع ال سي ام او ادي لبدا لبدا waxa ال سي ام noqonaya wax wada qaysan ma jiro waayo la isku dhuftay waxaan oranayna marka waa cos theta times sin theta inta soo qaadan inta soo wada socoto ال سي ام ka oo labadan ka wada dhaxaysa ayaynu qaybana mid kasta gaadkiisa waxaan oranayna cos theta times sin theta oo loo qaybiyo cos theta cos iyo cos kaba isla baxaya sidoo kale waxa uu soo dhigana maxaa haday sin kiba haday sin kiina sarreeyaan ku dhufanna sin times sin waa maxay waa sin square theta
بس هذا راح نسوق على إن common denominator كي أو صحيح جدا كده ده هي واحد رانا يا كوستيتا تايم سينتيتا واللوق أي بي سينتيتا سين كي يو حصل بيه سين كي ما هرايا كوسكا كوس كانس الرئيسة كله فوق كوس تايم كوس نوع هنا صوب حيا هاي كوس سكوير تيتا كوس سكوير تيتا واحد إن بدنا سوق أرجعنا إن مارك حسابته قوس كله صار نك أوبريشن فري أي واحد بدله ما كتشرش بكيد أيوة صار عندي السين في الراديو والمحاي سويتري محاك على قايم سويدينا محاي بدل مية ما كنت أريد تيجي شغلنا ما كان يبقى واحد سويتري يا ميشلو لكن أريد تيجي بين ليه أنا راح رانا والمحاي بدل مية كوستو تيتا أن كوستيتا تبي سينتيتا يصير بدل مية لكن بس الرأي أيوة فيري صاريه بدل مية أريد تيجي نير بيسك عن كيف نص وبحية وساين سكوير تبي كوس سكوير واو واو هكذا حنا نمر كا واو one of two times فرنا هل كاسكم بنقطة؟ كاسكم بنقطة؟ وما كاسكم بنقطة؟ معناه إنه و one divided by cos theta times sin theta و cos theta times sin theta. فاينل كم تاجنا هاي؟ ما حدا إنه كاب بدلني أو هو صحيح إنه أنا بدل ميني واحد بقوله بدل ميتشرو بوا تشاب half كان بكل شيء one divided by cos two and cos theta times sin theta سريانا سريا كله فو هوسينا هوسيا كله فو واحد ناس هو بحاجة مركز إنه سريعة سريعة كل فانو هزيعة هزيعة كل فانو واحد رانا one times one و one مية one times one و one مية and two times cos theta sin theta two times cos theta sin theta إنتاني one divided by two cos theta sin theta ما هي تاسع ولا تاسع تاسع cos theta بين ولاكت وانا مخيري شيء و one divided by two cos theta sin theta و two cos theta sin theta وقاعدة دي في المحن بهذاي وولها ده بلانك الكسينكو يدي بلانك الرجل هاد يدي كل الكل الرجل السينكو الرجل كيس ده بلا صوبحي هل كم كواحد نص صوبحي and cosec two theta as required سيدي لوبهنا وين قرني سيدي لوبهنا وين قرني لين تاني واحد لين دوني أنا عبدينا محي أنا كوسك تو تيت إنه ليجي أنت بين عدين ما قدر في كاسمك كلاب بنسك سوق إن شاء الله بيدا طب سوق عادن وحنا لنا واس ساين أجس بلا ساين تو أجس ديفار باي هم بلاس كوس أجس بلاس كوس تو أجس أنت هسألني لك تهاي تنبري لي سوق وتسارك سان محل ده لين عبضن أو ده لين عبيد حديبة بضن لين عبيد حنا سوق علينا وين فرفرينا لكن واحد حسوسنا تها ما أنت واحد أود صار الواحد والدم الأنق أيدين تثير الواحد مش الواحد والدم الأنق أيدين تثير لكن واحد معش كين محل ده وشيء ده يسوع ده يسوع اللي بيجمع الدم الأنق أيدين تثير وين كويس أنا ألف يسوعنا وين كلا طريقة نسوي مرة وين فاعلنا إن شاء الله واحد أنا مكة وفرم لا هنسى في عاصم سكسو قارنا واحد هنا يا ساين اكس بلس ساين 2 اكس ديفار باي 1 بلس كوس اكس بلس كوس 2 اكس ان واحد السويدي المحدد اللي هنا ساين كده بدل ماي لكن ساين 2 اكس ده بدل ماي ساين 2 اكس ده دبل انجل وين ساين 2 اكس سو هل تقول لها فورمولا مداس بخصمين اللي بده شيء صدق حنا هذا ما كان سواه لاقت هاي ساين أجس بلاس إنت أنا محمد بدلنا تو كوس أجس ساين أجس أو يا لاق ساين تو أجس بإنت أنا لا سري إنت سينو بدشين هو سيه هم بلاس كوس أجس قيمة وما هي إنه حتى سوق على تهم بلاس كوس أجس هي تسوي سوق لكن اللي بدلنا كوس تو أجس بلا بدلنا كوس تو أجس أي اللي بدلنا كوس تو أجس توصل قيمة يوم ينور لك صدق دي قيمة يوكل بكي هبونا إنه قارنين إن قدرنا نسأو فيرن هكذا كوستو إلى سبعين كويس أنا هكذا كوستو ما كويس أنا مركا هذي وحوا كوستو نون غلان كم فكت ما كوز صغير كرنا حلب من دهلي كرنا هذي لقينا كنا كوستو نون صوب هكذا نصين نص صوب حب وحوا كم وضو بيحي كرا وحوا مركا ماشي مركو وين نجي استعيسة مركا وحي نو أدو قرح بدرنا قارنوا مد كوس صافية كيف كوس صافية أو واحد كرا هنا كم باها
صدق ذي مدة ولها cos square x minus one كاسي وcos صافي وياه هكذا دكتور واحد وغاني لما ذي ونوا يسلب بحياة وها sin one minus one إيو minus plus one وها سوي يسلب بحين هو zero وها س دكتور واحد وحين كأرجنا إني ناس صوب بحياة محي أحسكم هذي أو كم فكر كوز صار كنا مرك هذا هذا بس رأيي ما كان إنه تجمع سرعي سقح بدل ما يمشي لكن كم فكر بيه وده جانو ما كان لك علامة بلاست كل قريبا بلاست كم في دين عك حيا يا بلاست كم في دين عك حيا والمحاك كم فكر أولى أكد حيا وأكد حيا واضح والصيمين لأن الصيمين كله صار المحاك صار إيش كم حاك صوب محي نصوب حي والصيم أجلس قوس في المكان هي حاك ما كان صيم وقريبا محمود ما ينصوب عليه حاك ما كان المحاك هذا صيم وقريبا صيم صيم بس ضرب حيو تو كسب ينصوب عليه هوست لفت الكيكة مرك الله بضع ولي كدايين يسيروا النقضاء واحد صباح يكوست اكس يا واحد صباح يكوست اكس يطو كوست سكوير اكس بصباح الله بضع واحد نديكو بدلا مجلو هدين كوست سكوير كور ما ينسانكو بدلا ويسيد وخصام مرك حصبيرنا الله بضع انك فيديسيننا الله بضع كوست ايوا كوست باك والله بيكا يعني كوست فانك بصارنا ان شاء الله وحن الله يا مرك واكوست اكس قوس ايفر هيه مرك ينحق كوست اكس وقايبينه هذا ممكن كسر السوق يبينه وان بينه هذي، هذا ممكن كسر السوق يبينه، ده واحد هذي تو كسر بحري، تو كسر إس بينه هذي، هذا واحد لو صوب بحري، وان بلاس تو كسر إس، يجي وان بلاس تو كسر إس، لا بلاس مكة، ويسلب بحري، بلاس وها، يسلب بحري، هذا واحد لو صوب بحري، ساين إس، ريفار باي كسر إس، ريفار باي كسر إس، واحد حق يعني هرك سوق عادنا. سينك استفار بكوسيكس إن نولج هم هاي تانيكس بنولج إن تاسو هاي نولج هاي تانيكس إن لو حنو بعنا إن ثامر كلا فرفرة أما الله بدل العو إسليج هم بيك عذاب لينير وين عطينا لك وإسليك أنا بدل عارف إن فرفرة نو حسوب هاي تانيكس بينو حسوب هاي هلا نا تانيكس إيكوال تانيكس حبيت أسينا واتاس مر هذا يربع تاود دون سنة كبرت بس كسر كل عشرة يعني واحد وعشرة فوق عشرة ينقطع عن تاود